بحضورك. قلقان على برا منشورك وعزيزة بريتا داخسين لابنك. ردبسلو. شبويه؟ أوصى بشتغل مرد اشتغل. اشتغلت؟ آي. يعني مكالمة فيديو سر واتساب ترشا شلون ترشا؟ اشتغلت بيتشي؟ وشلون تشتغل؟ يعني رسائل ولا صوت وصورة سر واتساب سكايب ماسنجر فيسبوك ماسنجر تشت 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 سر رسالة يعني أو رسالة سر شي بتلي جاي اشتغلت بيتشي يعني سر سكايب صوت وصورة أكيد صوت وصورة يعني مكالمة عادي بل كتابي اسماعيلات أبير تشيني كتابي يعني. شعراته له عيونه له لو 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 لو. Abro شاه إبراهيم شحال دايه قال وضع شلو وده زرابي مقطع دبي وضع شلو يا. أنا خوفا بكام مشكلي يا. وده چدري ده چدري. آه ما كنت في بيستور في مرور بكي. دور كم؟ آه. وين أقول تشتكي تقول. كنت بيستور قيمور كلاو. تقول. رب أسبوع كده ناخذ. آه انت ما قصد خازن ما قصدنا. خدي ونصان خيرات قل له. شكله لو المنظرة ايه بلا ولو ولو لو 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 ولو. برو كرو چما قصد برته دينو؟ يا ما قصد كان بما قصد ما شملو. جازي کا پیمش برو خلق شفرات خم بر زمانه خود کیره کباس رات کن کرو خلق دی دوش کا خرات کن یا. كوزي شو مش دوش كاب كيرك كباس ما قصد مر لازم يا اخي. اجازه چكم جه کا کامری کے خود شارع ها. دم. ها نتكو ميرك خود. میری خود بکن. ما ما قصد بوش مريم ما حرز شو ترى؟ حرز لك قد كنت في سنه ماري ما قصد بينو بيم انا تدقيسه. هو. ها تو لوري خودك. ها وين مري خود ما هذه خود بكن. والله يا اخي تقولوا محرم لك خود كنت في مهن مالي. خودك خودك ري خودك. كاب بي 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 ها. السلام عليكم. يا ابو بالي تهاتي. تنا خفار. أنا درباس بن. وي هلا وي هلا سر كلام درباس يعني تنا يا سر جواد صور في جواد. رب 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 خوش برونيا. هلا سر جواد. Qurban rojê qedeh çay çêk. Çay. Eh. Wî ser sera û ser çavan û bi xêr hatin. Xwedê min nizanîbûn şêrîn vedixwin ya te'm wan şekir ji we pê re. Kuro ev çi yî? Wê çilo vexwin? Ma em kevcî ji bo çi anîn? Kuro ma qedehek tenê. Te got qedehek çayê çêk. Ez jî dibêm lawo kanî.